بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام دوستو ڪلهه کان اسان مشهور قصو الف ليلا توهان جي اڳيان توهان جي خدمت ۾ پيش ڪري رهيا آهيون ڪلهه ان سلسلي جي پهرين قسط توهان ٻڌي هوندي. اڄ ان جي ٻي قسط. مون کي اميد آ ته توهان کي ضرور پسند ايندي. هاڻي هلون ٿا قصي طرف. ڪلهه توهان کي مان قصي ۾ ٻڌائي ويو هوس ته بادشاهه هيو شهريار. وڏو بادشاهه هيو، ٻيو ڀاء هيس شاهه زمان، انهي جي ٻئي هنڌ حڪومت هئي. 20 سال ٻنهي ڀائرن کي ملي ٿيا ها. هڪڙي ڏينهن ڀاء کي خيال آيو ته ننڍي ڀاء سان ملان، پنهنجي ننڍي ڀاء ڏي نياپو ڪيائين. ننڍو ڀاء به سڪايل هيو، انهي کي جيئن نياپو مليو ته اهو به تيار ٿيو. جيئن تيار ٿي ۽ نڪتا ته هن کي ياد آيو ته مون کان ڪا شيء وسري وئي آ. محل ۾ موٽي آيو ڏسي ته سندس گهر واري پنهنجي غلام سان گڏ ستي پئي آ. ڏاڍي ڪاوڙ آيس، اتي جو اتي انهن ٻنهي کي ماري ڪنهن کي ڪونه ٻڌائين. وري ساڳو گهوڙي تي چڙهي ۽ پنهنجي ڀاء ڏي روانو ٿيو. ڀاء ڏاڍي هن جي آجيان ڪئي. شهر ۾ جشن ڪرائين، خوشيون ڪرائين، پاڻ ۾ مليا ڀائر، حال احوال هڪ ٻئي کي ڏنن. پر هن کان ننڍي ڀاء کان ڄڻ اهو جو تازو واقعو ٿي آيو هو، پنهنجي گهر واري جي بيوفائي جو هن کان ٿي ڏٺئين ۽ وري هن جيڪو قدم کنيو جو هنن کي ماري آيو ته ڄڻ اها ڳالهه هن کان ذهن تان لهي نه پئي ته منهنجي زال مون سان ڪيئن بيوفائي ڪئي آهي. پوء ڀاء وٽ رهي پيو پر معنيٰ ڀاڻس محسوس ڪري پيو ته هن جي طبيعت ۾ مزو ناهي، کلي ٿو ته به ائين ڄڻ ڪوڙو ٿو کلي. پنهنجي پنهنجي خيالن ۾ گم ٿي ٿو وڃي. پوء وڏي ڀاء هڪڙي ڏينهن خيال ڪيو ته ڀلا هن کي شڪار تي وٺي وڃان. هن کي چيائين تون شڪار تي هل ته تنهنجو خيال مٽ ٿئي. هي نه ويو. وڏو ڀاڻس شڪار تي ويو. هي اتي رهيو. هي اتي ئي بادشاهه جي محل ۾ رهي پيو. ائين ويٺي ويٺي بادشاهه جي محل ۾ جنهن ڪمري ۾ ويٺو هو، دريون هيون، ان دريء مان ائين ٻاهر نهارڻ لڳو، سامهون بادشاهه جو باغ هيو، شاهي باغ هيو. ائين گهڙي گذري ڏٺائين ته ٻانهيون، ٻانها ۽ انهن سان گڏ بادشاهه جي يعني هن جي ڀاڄائي اهي گهمنديون گهمنديون اتي ان باغ ۾ حوض هيو، اتي حوض ۾ اچي وينجهڻ لڳيون. وينجهڻ لڳيون پر جيئن هن جي ڀاڄائي اتي پهتي ته هن جي ڀاڄائي اتي سڏ ڪري هڪڙو غلام هوس حبشي غلام مسعود نالو هوس ان کي سڏ ڪيائين ته مسعود ڪاٿي آن اهو به آيو اهو به هن سان گڏ وينجهي پيو حوض ۾ هن کي ڏاڍو ٿيو دل ۾ ٿيس ته يار مان پيو چوان ته رڳو مون سان هي پر منهنجي ڀاء سان به ته وڏي حالت آهي منهنجو ڀاء اڄ شڪار تي ويو آهي منهنجي ڀاڄائيء کي خبر آهي ته ڪونهي ته هن هيڏا رنگ ڏيکاريا آهن ڏاڍو هن کي ڏک ٿيو ڏاڍو هن کي ڏک ٿيو. ڀاڻس موٽي آيو. ڀاڻس موٽي آيو. پوء هن ڀاء پنهنجي سان ڳالهه ڪئي. ڀاء سان ڳالهه ڪئي يار مون سان هي مسئلو هيو. مان انهي جي ڪري پريشان هيس. پنهنجي گهر واري جو ٻڌائينس. اڄ وري هتي مان تو وٽ اهو رنگ ڏٺو آ. سو يار منهنجو ته ڄڻ عورت ذات تان اعتبار ئي کڄي ويو آ. هن چيس ائين ڪيئن هوندو مون کي ڏيکار. چئي پوء سڀاڻي تون شڪار جو بهانو ڪر ته مان توکي سڀاڻي ئي ٿو ڏيکاريان. وڃجان نه، تون موٽي اچجان رستي مان. ٻئي ڏينهن تي وري بادشاهه شڪار جو بهانو ڪيو. نوڪر چاڪر تيار ٿيا. بادشاهه رستي مان موٽي آيو. اچي ڀاء سان مليو. ڀاڻس وري به ساڳو ڏيکاريس ته هو وهنجڻ آيا. هن جي گهر واري اتي انهي ٻانهي مسعود کي سڏ ڪيو انهي سان گڏ وهنجي پيو. هن کي به ڏاڍو ڏک ٿيو. هن کي به ڏاڍو ڏک ٿيو. پوء هنن سوچيو ٻنهي ڀائرن ته يار! هي بادشاهيون، هي دولت، هي ملڪيت، هي شان شوڪت، هي طاقتون ڪنهن جي لاء ٿا ڪيون؟ ڪنهن تي اعتبار ڪجي؟ گهر واري زندگيء جو سودو، اها به ائين دغا ڪري وڃي. هل ڀلا، مولا جو ملڪ پيو آ، هلي ٿا ڏسون ته اسان وانگر ٻيا به ماڻهو آهن يا رڳو اسان سان آهي؟ پوء ويچارا ٻئي بنا ٻڌائڻ جي ٻئي ڀائر نڪتا، ٻئي ڀائر بادشاهه نڪتا. هلندا هلندا اچي هڪڙي سمنڊ جي ڪناري تي پهتا. سمنڊ جي ڪناري تي پهتا، سامهون ڏٺ اڃا اتي ويٺا هجن، ساهي پٽين، ساهي پٽين، چشمو هو، اتان پاڻي پيتن، ڏٺن ائين سمنڊ مان هڪڙي وڏي شيء ٻاهر نڪتي. پر اها ڏٺن ته هنن ڏي اچي پئي. هنن ڊڄي ۽ پوئتي اتي وڻ جيڪو هيو، ان وڻ جي مٿان چڙهي ويهي رهيا. ويجهو جيڏي مهل اها شيء آئي، ڏٺن ته هڪڙو وڏو ديو هيو، ان ديو جي مٿي تي پيتي هئي. اهو ديو اچي ان وڻ جي هيٺان ويٺو. ديو اها پيتي کولي، پيتيء کي تالو لڳل هو، پيتي کوليائين، پيتيء مان وڏو هڪڙو پيالو ڪڍيائين، بند پيالو، پر وڏو وڏو پيالو هو. ان پيالي کي جو کوليائين ته ان ۾ هڪڙي عورت ويٺي. ان کي ٻاهر ڪڍيائين، ان کي ٻاهر ڪڍي ۽ ان کي چيائين ته تون وڏي شريف زادي آن، وڏي مطلب تون باڪردار آن، ڪردار واري آن، ڀلي آن، هيئن وفادار هين، پر مان توکي نڪاح واري رات اغوا ڪيو هو، کڻي آيو هيم، هاڻي اهو آ ته هن مهل مون کي ننڊ ٿي اچي، ننڊ ٿي اچي. هيء ويٺي ديو هن جي گوڏي تي سمهي پيو، ديو هن جي گوڏي تي سمهي پيو. ديو جو هن جي گوڏي تي ستو هو ته هن مٿي ڏٺو ته ٻه ماڻهو ويٺا آهن. هن آهستي آهستي ڪري گوڏو پرتي ڪري ديو کي هيٺ زمين تي سمهاريو. ديو کي زمين تي سمهاري ۽ هنن کي اشارو ڪيائين ته هيٺ لهي اچو. هنن چيس اسان کي ديو ماريندو. هن چيو ته جيڪڏهن نه لهندؤ ته مان ديو کي سڏ ڪنديسانو. نه لهندؤ ته مان ديو کي سڏ ڪنديسانو، تنهن جي ڪري توهان لهي اچو. پوء هي ويچارا مجبور ٿي پيا ته هاڻي جي نه پيا لهن ته هوء دانهن پئي ڪري. نه پيا لهن ته هوء دانهن پئي ڪري ته مان ديو کي ٿي سڏ ڪيان. لهن پيا ته ڊڄن پيا. پر بيوس ڪري وڌائينس. هي نيٺ لٿا. هي لٿا. هوء ڏاڍي ڪا ڪردار جي ڪريل عورت هئي. ڏاڍو هنن کي مجبور ڪيائين. هي بيوس ٿي پيا. هي ٻئي ڀائر ويچارا بيوس ٿي پيا. پوء هن ڇا ڪيو جو پنهنجي کيسي مان هڪڙي ٿيلهي ڪڍيائين. ٿيلهي ڪڍيائين ان ۾ هار وانگر جيئن هار ٿيندو آهي ان ۾ منڊريون پويل هيون. ٻڌائين ته هي 570 منڊريون آهن، توهان پنهنجون منڊريون مون کي ڏيو. هنن کان به ٻنهي کان منڊريون ورتائين. پوء هنن کي چيائين ته توهان کي خبر آهي ته هي ڇا آهن؟ هنن چيو اسان کي ڪهڙي خبر. چيائين هي 570 منڊريون آهن، معنيٰ ائين سمجهه 570 ماڻهو، هي ٻه توهان جون منڊريون آهن. هاڻي ديو مون کي پيتيء ۾ بند ڪندو آ، پيالي ۾ بند ڪري وري پيالو رکندو آ پيتيء ۾، پيتيء کي ڏيندو آ تالو، وري اها کڻي وچ سمنڊ ۾ رکندو آ. صرف رڳو رات جو ٻاهر ڪڍندو آ. هاڻي ديو جي ليکي ته مان سڄي انهي جي آهيان، ديو مون تي اهو ڪنٽرول ڪيون ويٺو آ، پر مان پنهنجيء تي اچان ته مان ڏسي 570 ماڻهن سان منهنجا واسطا آهن، اهي 570 ماڻهن جون مون وٽ منڊريون آهن. هنن ويچارن چيو ته ڦڻائي اسان ڀڳاسي، ديو هيڏي طاقت، جڏهن ديو سان اهڙي ٿي عورت ڪري ته پوء اسان ته ان جي حساب ۾ ڪجهه ئي ڪونهيون. هيڏي ديو باقاعدي سيڪيورٽي ڪئي ويٺو آ، پيتيء ۾ بند وچ سمنڊ ۾ رکي ويٺو اٿس، پوء به اتي عورت پنهنجي تي ٿي اچي ته اهو هن سان دغا پئي ٿي ڪري، پوء ته اسان جو ڏک ڪرڻ ئي اجايو آ، اسان اجايو پيا ٿا ڏک ڪيون. پوء هي ٻئي ڀائر اتان ئي موٽيا. اتان موٽيا، پوء جيئن موٽيا ته هو جيڪو شهريار بادشاهه هيو، ان ڇا ڪيو، شاهه زمان بادشاهه اهو پنهنجي ملڪ هليو ويو، شهريار بادشاهه ڇا ڪيو جو پنهنجي گهر واري جو جيڪي مس غلام هيو، ان غلام کي ٻيا جيڪي نوڪر چاڪر ان سان گڏ هيا، انهن سڀني کي مارائين. انهن سڀني کي مارائي پوء معنيٰ هن جو عورت ذات تان ڄڻ اعتبار کڄي ويو. پر ظاهر آهي انسان عورت کان سوا به رهي ڪونه ٿو سگهي، پوء هن اهو سسٽم شروع ڪيو جو شادي ڪئي. وزير کي چئي ته مان شادي ڪندم، شادي ڪري هڪڙي رات رکي ٻي رات صبح جو ان گهر واري کي ماري ڇڏيندو. معنيٰ هن کي اهو هيو ته معنيٰ عورت بي وفا آهي، عورت بس. بادشاهي حڪم هيو، ماڻهو ويچارا مجبور هيا، عدل انصاف وارو هيو، اڳ ۾ ماڻهو هن کي دعائون ڪندا هئا، هاڻي ماڻهو هن کي پٽڻ لڳا. پر ڪنهن کي دانهن ڏين، ماڻهو مجبور هيا، ماڻهو مجبور هيا، تان ته سڄي شهر مان ڪنوارن ڇوڪرين جو ڪال ٿي ويو، ڀر پاسي مان شهر، ڀر پاسي مان ڪنوارن ڇوڪرين جو ڪال ٿي ويو. ماڻهو خوش ٿين ته بادشاهه سان مائٽي ڪيون ۽ هاڻي ماڻهو ويچارا ائين سمجهه ته پنهنجي نياڻي سهائن پيا ته بس اها صبح مرندي، سمجهه ڄڻ ان کي موت جي سزا ٿي اچي، بادشاهه سان شادي ٿي ڪري ڄڻ موت جي سزا ٿي اچيس. وزير کي حڪم هوندو هو، وزير بادشاهه جي لاء ڪندو هو. هڪڙي ڏينهن سڄو تر گهمي آيو، ڪٿان به بادشاهه جي لاء هن کي سڱ ڪونه مليو. گهر موٽي آيو، گهر جو موٽي آيو، گهر موٽي آيو، ڏاڍو پريشان هيو ته هاڻي بادشاهه کي مان ڇا ٻڌايان، بادشاهه صفا ظالم لڳو پيو آهي، هاڻي بادشاهه کي جي ٻڌائيندس ته ڪو نه ٿيو تنهنجو ڪٿان به ڪو نه ٿيو ته بادشاهه مون تي ڏمربو. مان ڇا ڪيان، ڪٿي تر ۾ ڪا ڪنواري ڇوڪري بادشاهه ڇڏي ناهي، سڀ مارائي ڇڏيون اٿئي. پوء باد هن وزير جون ٻه ڌيئر هيون، وزير جون ٻه ڌيئر هيون، پوء ان ۾ جيڪا وڏي ڌيء هيس، ان باد هن کي چيو ته بابا تون ڇو پريشان آهين؟ هن ٻڌايس ته با مان بادشاهه جي ڪري پريشان آهيان. بادشاهه کي الائي ڇا ٿي ويو آهي، بادشاهه وڏو ظلم ٿو ڪري. سو بادشاهه هاڻي شادي ڪندو آهي، صبح تي مارائي ٿو ڇڏي. شهر ۾ ته ڪونهي پر ڀرپاسي ۾ به مان رلي آيو هان، ڪٿي ڪو بادشاهه جي لاء مون کي سڱ نه مليو آهي. هاڻي مان بادشاهه کي ڇا جواب ڏيان؟ پريشان آهيان انهي ۾ ظالم آهي، مون کي به مارائيندو. ڇوڪري پنهنجي پيء کي چيو ته بابا توکي خدا جو قسم ٿي تون منهنجي شادي ڪراء وزير سان هن سان بادشاهه سان. هن چيس با تون چري ٿي آهين ڇا؟ چيائين ته نه بابا تون منهنجي شادي ڪراء. مون کي اميد آ مون کي اميد آ ته مان بادشاهه کي ان ظلم کان باز آڻيندم. جيڪو بادشاهه ڪري ٿو پيو مان ان ظلم کان باز آڻينديمانس. ڀلا جي مري پيس مري پيس ته بابا ڀلا جيئن ٿي ٻين جون ويون اتي مان. وزير به هن کي قسم وڌا ته بابا تون چري نه ٿي ائين نه ڪر. هن پنهنجي پيء کي قسم وڌا ته نه منهنجي شادي ڪراء. وزير چيس امان تون چري ٿي ٿئين تو سان ڪٿي اهو نه ٿئي ته هو نه هاريء جو جيڪو ڍڳو هيو ۽ گڏهه انهياري نه تو سان ڪار ٿئي. ڇوڪري چيس بابا اهو وري ڇا ڇا هيو؟ چيائين مان ڀلا ويهه ته مان توکي اهو قصو ٻڌايان پوء وڌيڪ تنهنجي مرضي. هاڻي وزير هن کي قصو پيو ٻڌائي ته تون ته سياڻپ ٿي ڪرين پر ائين نه ته ڳالهه ڳچيء ۾ پئجي وڃئي. وزير چيس ته امان هڪڙو سوداگر هيو واپاري هيو ان کي الله سڀ ڪجهه ڏنو هو وڏو واپار هن جو هلندو هو وڏو مال ملڪيت هئس دولت هئس جام هئس. سوداگر کي هڪڙي زال هئي، اولاد به هيس گنج، مطلب سوداگر جو وقت ڏاڍو سکيو پيو گذري. رب سائين هن کي هڪڙو علم ڏنو هو جانورن ۽ ٻولين جون، جانورن ۽ پکين جون جيڪي سو ٻوليون ڄاڻندو هو. هن کي ڪٿان اهو علم مليو هو ته جانور ۽ پکي ڳالهائيندا هئا ته هي انهن جي ٻولي سمجهندو هو. پر جنهن هن کي سيکاريو هو ان هن کي اهو چيو هو ته جيڪڏهن اهو راز تون آئوٽ ڪندين ته تون مري ويندين. بس تون ٻڌ سمجهندين هنن جي ڳالهه پر جيڪڏهن ڪنهن کي ٻڌائي اهو راز آئوٽ ڪئي ته تون مري ويندين. مطلب هي جٿي ويندو هو جانورن جون پکين جون ٻوليون سمجهندو هو. هن جو وڏو محل هيو سمنڊ جي ڪناري تي. مال متاع به جام هيس، واپاري هيو ۽ وڏي ڳالهه ته جانورن جون ٻوليون جو سمجهي پيو ته ان جي ڪري مال متاع سان به هن جي دل هئي. هن وٽ هڪڙو گڏهه به هيو ۽ هڪڙو ڏاند به هيو، ٻئي مال سان گڏ، ٻيو مال به جام پر هڪڙو گڏهه به هيس هڪڙو ڏاند به هيس. گڏهه هوندو هوس ته ان تي ڪڏهن ڪڏهن اهو سوداگر ڪٿي ڪو وڃڻو هوندو هوس ته گڏهه تي چڙهي ويندو هو. باقي ڏاند هوندو هوس، ڏاند هو ٻنيء ۾ هر جي لاء يا وري ان ۾ تيل پيڙڻ جي لاء ڏاند کان ڪم وٺندو. هڪڙي ڏينهن ڏاند ڏٺو ته بنا مان سڄو ڏينهن پيو ٿو لوڙيان. سامهون ڏٺائين گڏهه، گڏهه جي پاسي ڏانهن ڏاڍو جو پيا هئا، گاهه پيو هو، جاء به صاف سٺي ۽ ڏاند وٽ اتي ڏاند ڏسي پيو ته مون وٽ اتي ڪن لڳو پيو آهي، پاروٿو گاهه لڳو پيو آهي ۽ هن جي اڳيان بڻا صاف جو پيا آهن، صاف سٺو گاهه پيو آهي ۽ وڏي ڳالهه ته مان سڄو ڏينهن ٿو لوڙيان ۽ هي ڏس ته سڄو ڏينهن کائڻ پيئڻ ۾ آهي، ڪو ڪم ڪار ڪونهيس. ڪڏهن ڪڏهن ائين مالڪ جي دل جي چئي ٿي ته کڻي هن کي هن تي چڙهي ۽ ڪيڏانهن وڃي ٿو، وري جهٽ ئي موٽي ٿو اچي، جهٽ ئي موٽي ٿو اچي، بڻا گڏهه ته ڪيڏن مزن ۾ آهي. سو هن گڏهه کي چيو، هن گڏهه کي چيو، هي گڏهه کي چئين ته يار توکي ڀاڳ وارو آن، رب سائين تنهنجا ته مزا ڪري ڇڏيا آهن، مون سان حالت ڏسين ٿو، سڄو ڏينهن ٿو مان لوڙيان، توکي ته مزا لڳا پيا آهن، رڳو اٿئي کائڻ ۽ عيش، ڪو ڪم ڪار ڪونه. هي ڏس ڀيڻا ڪيڏا ڀلا ڀلا تنهنجي لاء قسمين قسمين جا جو ٿا اچن، توکي روز ٿا وهنجارن ۽ مالشيون ٿا ڪني. ڪو ڪم ڪار ڪونهئي، ڪڏهن ڪڏهن ائين ڪا مالڪ جو ڪو ڪم ڪار پئي ٿو ته کڻي تو تي سواري ڪري ٿو، پر سو به جهٽ موٽي ٿو اچي. پري جي لاء گهوڙي تي ٿو چڙهي، ويجهو جي لاء تو تي تو تي ٿو چڙهي. مون کي ته ڏس سڄو ڏينهن ٿو هر ۾ هلان ۽ وري ٿو چڪيء ۾ پيو پيسجان، چڪي پيو ٿو هلايان. يار ڪاڏي تنهنجو ڀاڳ، ڪاڏي منهنجي قسمت. هي جو پاڻ ۾ ڳالهائن پيا، رب جي قدرت اتفاق سان انهي مهل اهو جيڪو سوداگر هيو، اهو به ائين ٻاهر ڪو نڪتو. هنن کي جو ڳالهائيندو ٻڌئين ته هن کي ته رب اهو علم هيو، سو هي ٻئي هي بيهي ۽ هنن جون اهي ڳالهيون ٻڌڻ لڳو. ته ڏاند پيو گڏهه سان ائين ويٺو پنهنجا سور پٽي. گڏهه هن کي چيو ته يار برابر توسان ناجائزي آهي، توسان ناجائزي آهي، برابر مون کي ڏسين ٿو ڪيڏا مزا لڳا پيا آهن ۽ برابر مان توکي ڏسان ٿو ته توسان يار او صبح جو وٺي ٿا وڃن ته وري سجل تي جو ٿا موٽائن، ٿڪو ٽٽو ٿو اچين، ڏسين ٿو گاهه به توسان اهو مڙئي کڻي ٿا اڳيان اڇلائن، ڍؤ ته ڍؤ جهڙو، سو برابر. يار هاڻي ڀلا ٻڌ، مان هڪڙي صلاح ڏئين، مان هڪڙي صلاح ڏئين، برابر يار تون تڪليف ۾ آن، جيڪڏهن منهنجو چوڻ ڪرين ته مان توکي هڪڙي صلاح ڏيان. ڏاند چيس ها يار مون کي ٻڌاء، منهنجي جند ڇڏاء، مان ڏسين ٿو سڄو ڏينهن ٿو لوڙيان، مون کي ڪا صلاح ڏي ته ٿورو ته ڀلا مان آرام ڪيان. گڏهه چيس ته هاڻي هيئن ڪر، سڀاڻي نه توکي وٺي وڃن، ٻنيء تي وٺي ايندو ٿي، پوء ڀلي توکي وهائي، پر پوء جيڏي مهل نه تنهنجي اڳيان گاهه رکن ته تون ليٽي پئجان، گاهه نه کائجان. جي لڪڻ ٻڪڻ هڻئي، ڀلا هونء به ته هڻندا ٿي پيو سهندو آهيان نه، لڪڻ ٻڪڻ هڻئي ته به نه اٿجان. پوء نيٺ هو ڏسندا ته چاڪ ناهي. وري آڻن توکي گهر، توکي هيڏي کڻي اچن، گهر ڪاهي اچن. وري جو تنهنجي گهر تنهنجي اڳيان وري گاهه کڻي اڇلائن ته اهو به تون کائجان نه، جيئن هونء ڍؤ ڪري کائيندو آهين نه، ائين گاهه کائجان نه، بس مڙئي ائين هڪ ٻه چڪ هڻجان، باقي کائجان. نه کائيندين ته ظاهر آهي ٿورو ڪمزور ٿيندين. ٻه ٽي ڏينهن ائين ڪندين ته تون ٿي ويندين ڪمزور. پوء مالڪ به ڏسندو ته يار هي ڪو بيمار آ، هي ڪمزور آ، پوء ظاهر آ توکان هي جيڪو محنت وارو ڪم ٿا وٺن، پوء توکان اهو محنت وارو ڪم ڪونه وٺندا، ٻه ٽي ڏينهن ڇڏيندئي، تنهنجي دوا درمل ڪرائيندا ته ڀلا توکي آرام ملي. هن چيو يار واهه جي ڳالهه ٻڌائي، توکي عقل آ، مون کي اها ڳالهه سمجهه ۾ ئي نه آئي، واهه جي ڳالهه ڪئي، واهه جي ڳالهه ڪئي، بس سڀاڻي مان ائين ٿو ڪيان. سوداگر هنن ٻنهي جون ڳالهيون ويٺو پيو ٻڌي. ٻڌي به پيو، کلي به پيو. ٺيڪ صبح ٿيو، نوڪر آيو، جيئن هريل هو، ڍڳي کي ڪاهي ويو. وڃي ٻنيء تي ڪلاڪ کن هلائي هن جي اڳيان رکيائين گاهه ته هن بس ائين هڪڙو چڪ هڻي ۽ گاهه ڪونه کاڌو ۽ ڪري ليٽي پيو. لڪڻ ٻڪڻ هنئينس پر اٿيو ئي ڪونه. هن کان ڪم ڪونه ورتائين. شام جو وري اچي هن کي بيهاريائين. شام جو وري اچي بيهاري وري اتي جو گاهه وڌائينس ته اتي به گاهه کي هن چڪ ڪونه هنيو. اتي به وري ڪريو پيو هجي. ٻيو ڏينهن ٿيو، ٻيو ڏينهن ٿيو، وري هي ڏاند کي ڪاهي آيو. وري ڏاند کي جو ڪاهي آيو ته ڏسي پيو ته ڏاند هلڻ ۾ ڏاند کاڌو پيتو جو ڪونه ته ڏاند هلڻ ۾ ڄڻ ڪمزوري پيو ڏيکاري. مزور جو هن کي ڏٺو اهو نوڪر جو هن کي ڏٺو چيائين ته يار الائي هن کي ڇا ٿيو آهي الائي هن کي ڇا ٿيو آهي کائي پي به ڪونه ٿو ڪم به ڪونه ٿو ڪري سو هي سڌو ويو سوداگر ڏي نوڪر سوداگر کي وڃي چيائين ته سائين اهو مون کي لڳي ٿو ته ڍڳو بيمار ٿي پيو آهي. ڍڳو ته في الحال ته ڄڻ ڪنهن ڪم جهڙو ئي ڪونهي ڪو. ڪيئن مان ڍڳي کي وهايان؟ نه ٿو گاهه کائي نه ڇا پيو آهي. ڪاهي ته آيو هانس پر ڍڳو مون کي لڳي ٿو ته اڄ ڍڳو وهڻ جهڙو ناهي. ۽ وڏي ڳالهه ته گاهه واهه به ڪونه ٿو کائي. سوداگر کي ته خبر هئي، سوداگر سمجهي ويو ته ڇا چڪر آهي. هن کي چيائين صحيح صحيح هاڻي هيئن ڪر ڀلا ابا ڪم ته کپي نه هاڻي ڏاند ناهي ته چڪي ته اسان کي هلائڻي آهي نه هاڻي هيئن ڪر ڏاند کي وڃي ٻڌ گڏهه کي ڪاهي گڏهه کي وڃي چڪيء ۾ جوٽ هو آيو سو ڏاند کي وڃي بيهاري ڏاند کي گهر وڃي بيهاري گڏهه کي ڪاهي آيو گڏهه کي اچي چڪي ۾ وهائي گڏهه کي لٺيون گڏهه هريل هو آرام تي گڏهه کي لٺيون هڻ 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 سڄو ڏينهن گڏهه کي چڪيء ۾ هلائن شام ٿي گڏهه صفا ساڻو ٿي پيو گڏهه کي واپس وٺي آيا ڏاند ڏٺو هن کي ڏاند جو هن کي ڏٺو ته ڏاند چيس يار توکي شابس هجي توکي شابس هجي هيترن ڏينهن ۾ مان اڄ ئي آرام ڪئي اٿم تنهنجو يار وڏو مون تي ٿورو ٿيو توکي شابس پر گڏهه کي هجي ڪاوڙ گڏهه هن کي ورندي ڪانه گڏهه هن کي ورندي ڪانه وري ٿيو ٻيو ڏينهن وري ٿيو ٻيو ڏينهن ته به سوداگر هن کي مزور کي چيو نوڪر کي چيائين ته اڄ به گڏهه کي ڪاهي وڃجان ڏاند برابر چاڪ ناهي تنهنجي ڪري اڄ اڄ به گڏهه کي ڪاهي وڃ ابا وري گڏهه کي ڪاهيو گڏهه کي وڃي جوٽيائين. سڄو ڏينهن گڏهه کي هلائين، سڄو ڏينهن. ٻنيء ۾ به هلائينس، چڪيء تي به هلائينس. گڏهه صفا ٿڪجي پيو. سڄو ڏينهن هلائينس، گڏهه صفا ٿڪجي پيو. گڏهه ڪم تي هريل ئي ڪونه هو. گڏهه هيو عياشي تي هريل. ابا گڏهه صفا ٿڪجي پيو. گڏهه ٿڪجي پيو. شام جو گڏهه کي ڪاهي آيو واپس. ڏاند وري به هن کي ڏٺو. ڏاند چيس، يار الله توکي حياتي ڏي، الله توکي حياتي ڏي. يار مان ڪڏهن ايتري زندگيء ۾ ڪڏهن ائين ايڏا ڏينهن سڪون جا ڪونه گذاريا آهن. تنهنجي ڪري اڄ مان ٻيو ڏينهن به ڏاڍو سڪون سان گذاريو. گڏهه اچي ڦاٿو، گڏهه سوچيو ته يار مان جيڪا هن کي صلاح ڏني، مان ان صلاح جي ڪري ته اها صلاح مون کي ڳچيء ۾ پئجي وئي نه، مان ڪئي هن سان چڱائي، پر هاڻي اها چڱائي ته مون کي ڳچيء ۾ پئجي وئي، نه ته ڀلا جهڙو تهڙو پيو هي ڪندو هو، صلاح به هن کي مان ڏني، صلاح به هن کي مان ڏني، نه صلاح ڏيانس ها، نه مان لوڙيان ها. هاڻي اتي وري گڏهه پنهنجو دماغ هلايو. گڏهه پنهنجو دماغ هلايو. گڏهه چيس يار ڳالهه ٻڌ، ان ڳالهه کي ڇڏ، هاڻي مون کان جيڪو پڳو مان تنهنجي لاء ڪيو. پر يار ڳالهه ٻڌ، هاڻي ٻه ڏينهن ٿيا آهن توکي، ٻه ڏينهن تون ڪم تي نه ويو آهين، سمجهن ٿا ته بيمار آهين. سو يار اڄ مان پنهنجي مالڪ جو ٻڌي پئي ڳالهه، سوداگر جي ڳالهه پئي ٻڌم، همراهه سان پئي ڳالهه ڪئي ته يار ڏاند منهنجو بيمار ٿي پيو آهي، منهنجو ڏاند بيمار ٿي پيو آهي، ڪنهن ڪم ڪار جهڙو ڪونهي ڪو، سو سوچان ٿو ته ڀلا ان کي ڪنهن ڪاسائيء جي حوالي ڪيان ته ڀلا پوء به ٻه ٽي رپيا ملندا، ڀلا ڪاسائي ڪوئي هن کي هلائي ڇڏيندو، ڪاسائي ڪوئي هن کي هلائي ڇڏيندو، ڀلا مون کي به ٻه ٽي رپيا ملندا، ڏاند هن مهل ڄڻ منهنجي ڪم جو ناهي. سو يار اها جو ڳالهه ٻڌم ته هاڻي مون کان پنهنجو ٿڪ ويو ٿي وسري، مون کي پيو ٿو هن مهل تو تي رحم اچي، تو تي رحم پيو ٿو اچي ته يار هاڻي هون ڀلا جهڙو تهڙو جيرو ته هين، نه ته هاڻي هي جهڙو تو اهو نمونو ڪيو آهي نه، نمونو ڪيو ٿي منهنجي ئي صلاح تي ته هاڻي توکي سڀاڻي مالڪ جيڪڏهن ڪم تي نه وئين نه ته سڀاڻي مالڪ اهو ارادو ڪيو آهي ته ڪاسائيء جي حوالي ڪيان. سو هاڻي منهنجي جيڪڏهن صلاح مڃي، مزا به وتئي، هاڻي منهنجي صلاح مڃئي ته صبح پنهنجو ٽاٽ هج. صبح پنهنجو ٽاٽ هج. ڏاند جو هن جي اها ڳالهه ٻڌي، ڏاند چيس، يار الله توکي خوش ڪري، واهه جي مون کي ٻڌائي ڇڏي. هليو مان تنهنجي چوڻ تي هان، ڏس ته ڏاڍا مزا به ڪرائي، پر هاڻي هن مهل ته بنا ساهه جي اچي لڳي آهي، اها به توکي شابس جو مون کي ٻڌائي. نه نه، سڀاڻي بس تون پريشان نه ٿي، سڀاڻي مان صفا ٽپ ٽاپ هوندس، سڀاڻي ٽپ ٽاپ هي ايندو ته باقاعدي مان دڙا هڻندم جيئن سمجهي ته ڏاند صحيح آهي. جيڪو گاهه هن جي اڳيان رکيو هئائين، هونء گاهه گهٽ کائيندو هو، جيڪو گاهه رکيو هئائين، سڄو گاهه به کائي ويو. اونئن ئي بک به لڳل هيس، ٻه ٽن ڏينهن جي، ٻن ڏينهن جي بک به هيس، سو اهو گاهه به سڄو کائي ويو. گاهه به سڄو هن جو کائي ويو. مالڪ سوداگر جيڪو هو، سو اهو هنن ٻنهي جون ڳالهيون ٻڌي پيو. ٻنهي جون ڳالهيون ٻڌي پيو. صبح ٿيو، سوداگر پنهنجي زال کي پاڻ سان گڏ کنيو، آيا ڏاند وٽ. ڏاند وٽ جو آيا ته صبح جو نوڪر به آيو جيڪو ڏاند کي ڪاهي ويندو هو يا گڏهه کي ڪاهي ويندو هو اهو نوڪر به آيو ته نوڪر ڏاند جو رسو کوليو جيئن به رسو جو کوليائين ته ڏاند باقاعدي هن کي ڏسي باقاعدي دڙها هڻڻ لڳو دڙها هڻڻ لڳو پستيون هڻڻ لڳو ته جيئن معنيٰ جيئن خوش هوندو آهي ائين باقاعدي پڇ کي لوڏڻ لڳو اصل هلڻ جي پيو ڪري. اهو جو ڏٺو سوداگر تئين سوداگر کان ٽهڪ وهي ويو. سوداگر کان ٽهڪ وهي ويو. سوداگر کان ٽهڪ ڇو جو سوداگر ته ڄاڻي پيو نه ته هتي دڙها اڄ ڇو ٿو هڻي موت جو ڀؤ اٿس تڏهن ٿو دڙها هڻي. سوداگر کان ٽهڪ وهي ويو. هن جي زال هن سان گڏ بيٺي انهي چيس ڇا ٿيو تون کلين ڇو ٿو؟ ان ۾ کلڻ جي ڳالهه ڪهڙي آهي تون کلين جو ايڏو ٽڪ ڏنو اٿئي هن چيس هن بس ان ڳالهه تان لهي ويو چئي نه مونکي ٻڌاء ته تون کلين ڇو مونکي ٻڌاء تون کلين ڇو مونکي صحيح ڳالهه ٻڌاء هن چيس بابا ان ڳالهه تان لهي ويو چئي ته نه مونکي ٻڌاء ڇا ٿيو جو تو ٽهڪ ڏنو؟ ڏاند ڇا ڪيو؟ ڏاند وائس ڇوڙي ۽ وٺي پيو وڃيس. ڏاند ڪيو ڇا جو تو ايڏو ٽهڪ ڏنو؟ ان ۾ کلڻ جي ڳالهه هئي ڪهڙي؟ هن زال کي چيو ته هاڻي مون کي مجبور نه ڪر. اها ائين سمجهه ته هڪڙي راز جي ڳالهه آهي، ڳجهه جي ڳالهه آهي، جيڪا مان ڏٺي، جنهن جي ڪري مان کليس. مون کي مجبور نه ڪر، بس هئي هڪڙي ڳالهه. چيائين ته پوء ڪهڙي ڳالهه هئي مون کي ٻڌاء. هن چيس، چري نه ٿي، مان جي نه توکي ٻڌائيندوسين ته مان مري ويندس. مان جيڏهن توکي اها راز واري ڳالهه ٻڌائيندس نه ته مان ويندس مري. ماياڻو عقل، مائي ضد ڪري بيٺس. مائي چيس، مر وڃي جيئن ٿئي، پر مون کي اهو تون ٻڌاء. يا ته تون مون تي کليو آن. ڳالهه ڪهڙي جنهن جي ڪري تو ايڏو ٽهڪ ڏنو؟ مون کي ٻڌاء. هن چيس، چري نه ٿي، مان ڀوڳ ڪونه ٿو ڪيان، مان صحيح ڳالهه ٿو ٻڌايان ته جيڪڏهن مان راز توکي اهو ٻڌائيندم نه ته ائين سمجهه ته مان مري ويندس. تنهنجي ڪري بس ان ڳالهه کي ڇڏ، ڀلا کلبو به آهي. چيائين، کلبو به آهي پر انهيء مهل اها ڪهڙي ڳالهه هئي جنهن جي ڪري تو ايڏو ٽهڪ ڏنو؟ چيائين، مان توکي وري به چوان ٿو ته جي مان توکي ڳالهه ٻڌائيندم نه ته مان مري ويندس. تنهنجي ڪري بس انهيء ضد تان لهي وڃ. ماين وارو عقل نه هلاء، انهيء ضد تان لهي وڃ. زال چيس ته نه، ڇا به ٿئي، مون کي اها ڳالهه توکي ٻڌائڻي پوندي. هي ويچارو اچي ڦاٿو. زال صفا جڏهن هن کي تنگ ڪيو، گهر ۾ جو اهو گوڙ لڳو پيو هو ته هن جا ٻيا گهر جا ڀاتي اولاد اهي به اچي ويجها ٿيا. اهي به اچي ويجها ٿيا. انهن جي سامهون به هن چيو ته بابا هن کي پنهنجي ماء کي سمجهايو، مان جي ڳالهه ڪندس ته مان مري ويندس. هوء چئي نه مون کي ڳالهه ٻڌ، ڪوڙ نه هڻ، ڇو مرندين، مون کي ڳالهه ٻڌ. مائي اهڙو مسڪڻو ٿي ائين ڪيو جو سڄو اولاد انهن به چيس بابا ڳالهه تون اسان کي ٻڌاء ته تون کلين ڇو؟ ڳالهه ٻڌاء ته تون کلين ڇو؟ ان ۾ کلڻ جي ڳالهه هئي ڪهڙي جو تو ايڏو ٽهڪ ڏنو آهي؟ کلڻ جي ڳالهه ڪهڙي؟ هن جڏهن ڏٺو ته هاڻي سڄو گهر به زالاري صلاح ٿي ويو آهي. هن چيو ته هاڻي توهان کي مون تي اعتبار اچي ڪونه ٿو، تنهن جي ڪري هاڻي هيئن ڪيو، مون کي پڪ آ مان توهان کي ٻڌائيندس ته مان ويندس مري. هاڻي توهان منهنجي ڳالهه تي اعتبار ڪيو ڪونه ٿا. هاڻي هيئن ڪيو جو شهر جو جيڪو قاضي آ ان کي به گهرايو، ٻيا مٽ مائٽ اهي به گهرايو ته پهريون ڪندس مان وصيت، ڇو جو مون کي پڪ آ ته مان توهان سان ڳالهه ڪندس ته مان ويندس مري ته مان پهريون ڪندس توهان کي وصيت، اها وصيت ڪري پوء مان توهان کي ڳالهه ٻڌايان، اهي شاهد هجن، ڀلا تون نٿي مڙين ته بس پوء ان جي ڪري تون قاضيء کي به گهراء، ٻيا مٽ مائٽ به شاهدن طور گهراء ته مان جيڪا وصيت ڪرڻي آ ته مان اها وصيت ڪيان، پوء مان توکي ٻڌايان ٿو، ڀلا تون جي منهنجي پويان پئي آن ته مان توکي ٻڌايان. رن ضد تي هجي. رن چيو ته هاڻي جيڪڏهن اها ڳالهه آ، اها ڳالهه آ ته ٺيڪ آ، مان گهرايون ٿا قاضي کي. اها ماڻهو موڪلين قاضيء ڏي ته اسان جي گهر اچ. ٻيا مٽ مائٽ جيڪي ويجها چاچا ماما هيس، انهن سڀني کي به گهراين. ابا ڇا ٿيو آ، خير ته آهي، ڇو گهرايو اٿو؟ ڇو گهرايو اٿو؟ هن چيو ته يار ڳالهه اها هئي جو ڏاند هيو، ڏاند کي ڪاهي پيو وڃي هاري، منهنجو مزور ڏاند کي ڪاهي پيو وڃي، سو ڏاند کي جو ڪاهيائين، مون کي کل اچي وئي. هاڻي اهو مان ٿو ڄاڻان ته مون کي کل ڇو آئي؟ مان ڇا ڏٺو جو مون کي کل آئي؟ هاڻي ان ۾ آهي راز. هيء بيٺي هئي مون سان گڏ، هيء ٿي چئي ته مون کي ٻڌاء ته تون کلين ڇو؟ ان ۾ کلڻ جي ڳالهه ڪهڙي آهي جو تو ايڏو ٽهڪ ڏنو؟ مان ٿو چوانس ته اها مون کي خبر آ، انهي ۾ هڪڙو ڳجهه آ ۽ جيڪڏهن مان توکي ٻڌائيندس ته مان مري ويندس. هيء ضد لايون ويٺي آ ته نه مون کي ٻڌاء. سو يار هاڻي مان بيوس ٿي پيو آهيان، سڄو اولاد به هن سان گڏ ٿي ويو آ، تنهن جي ڪري مون کي پڪ آ ته مان ٻڌائيندس، مان ٻڌائيندس ته مان مري ويندس. تنهن جي ڪري توهان سڀني کي مان انهي لاء گهرايو آ ته هاڻي مان ته اونئين مري ويندس. ته ڀلا بهتر آ ته مان پنهنجي وصيت ڪئي وڃان. وصيت جي لاء مان قاضي قاضي قاضيء کي به تڪليف ڏني آ، ٻيا مٽ مائٽ اهي به شاهد هجن ته مان ڪهڙي وصيت ڪيان ٿو. توهان جي سامهون ئي مان اها وصيت ڪيان ٿو، توهان شاهد هججو، پوء مان توهان کي ٻڌايان ٿو ته مان کليس ڇو. هنن جو اها ڳالهه ڪئي ته سڀني ماڻهن وري اچي مائيء کي چيو ته مائي ڇو چري ٿي آهين، ان ۾ ڳالهه ڪهڙي آ، ڀلا هو جڏهن ايڏي ڳالهه ڪرئي ٿو ته مان مري ويندس، ڏسين ٿي اهي سيريس ٿي گهرايا اٿئي نه سڀ. ڪوڙ هجي ها ته ڀلا گهرائي ها. سيريس ٿي جڏهن سڀ گهرايا اٿئي ته تون به ضد تان لهه ڀلا ان ۾ آهي ڇا؟ مائي چئي ڇا به ٿئي مون کي ٻڌاء ته کليو ڇو؟ مون کي ٻڌاء ته کليو ڇو؟ سڀني ماڻهن ان کي مائيء کي چيو پر مائي چيو ته نه. مائي کي قسم وڌن ته بڻا بيوهه ٿيندينء، ٻچا يتيم ٿيندئي. مائي چئي ته ڇا به ٿئي مون کي اهو ٻڌاء ته هي کليو ڇو؟ ڀلي پوء مري وڃي، مان مري وڃان، پر مون کي ٻڌاء ته کليو ڇو؟ هاڻي جڏهن رن صفا ضد ڪيون بيٺي هئي، مڙس به ويچارو بيوس ٿي پيو. سڀني چيو ته ادا بس هاڻي ڀلا جيڪو ڳالهه آهي ٺيڪ آهي ڀلا هاڻي نه ٿي مائي مڃئي، تون به مائي جي اڳيان بيوس آن ته ڀلا پوء هاڻي ڳالهه ڪر، اسان کي به ٽائيم ڪونهي ڪو، ڳالهه ڪر ته ڀلا اسان وڃي پنهنجي ڪم ڪار سان لڳون. سوداگر سوچيو ته هاڻي مائي ڇڏيندي هئي ڪونه، هي به گهرايا اٿم، ڀلا آخري وقت آ، وضو ڪري بڻا ڪو پاڪ حالت ۾ وڃان، مرندس ته هونئن ئي پر پاڪ حالت ۾ وڃان. هنن کي چيائين ويهو ته مان وضو ڪري اچان ته مان توهان کي ڳالهه ٻڌايان. نٿي مڙي، ويهو ته مان توهان کي وضو ڪري اچان ته مان توهان کي ڳالهه ٿو ٻڌايان. آدا ويهو. مائي ويٺي هجي، سڀ اولاد، مٽ مائٽ، قاضي اهي سڀ انتظار ۾. هي وري اتان ئي ڪمري کان ٻاهر نڪتو، جتي مال ٻڌل هيس، مال ٻڌل هيس اتي ويو اهو وضو ڪرڻ، جانورن واري پاسي. هن وٽ جانور ته جام ها، ڇو جو هي جانورن جون ٻوليون سمجهندو هو. ٻيا به جانور هن وٽ جام ها. هن وٽ 50 ڪڪڙيون هيون ۽ هڪڙو ڪڪڙ هيس. 50 ڪڪڙيون، هڪڙو ڪڪڙ ۽ هڪڙو ڪتو به هن وٽ هيو. هي جيئن وضوء لاء نڪتو ته هو ڪڪڙ جي ڪڪڙ جيڪو هيو سو ڪڪڙين جي پويان ائين ڊڪندو پيو اچي، ڪڪڙين جي پويان پيو ڊڪي ته ڪتي ڪڪڙ کي چيو، هي ته ٻوليون سمجهي پيو نه، ڪتي ڪڪڙ کي چيو ته ڀڻا توکي شرم ڪونه ٿو اچي، جنهن جو نيمڪ ٿو کائين ڏسين ٿو ته هو اڄ ويچارو ڪيڏو پريشان آهي. جنهن جو نيمڪ ٿو کائين، ڏسين ٿو ته ڪيڏو پريشان آ، اڄ ويچارو ائين سمجهه ته مرڻ ٿو وڃي. توکي ته به اهي مستيون پئي مستيون تون ڪونه ٿو ڇڏين، توکي ڏک نٿو ٿئي ان جو، بنا نيمڪ به ٿو ان جو کائين. ڪڪڙ چيس، ادا مون تي ناراض نه ٿي، مون تي ناراض نه ٿي، ڳالهه ته ڪر، مون کي ڪهڙي خبر ڇا ٿيو آ. ڪتي هن کي سڄي ڳالهه ٻڌائي ته بابا چڪر آهي، هاڻي زال ضد ڪيو اٿس ته مون کي ٻڌاء ته تون کلين ڇو؟ سو هاڻي انهي جي ڪري اهي سڀ ماڻهو به گڏ ٿيا آهن. هاڻي هي نڪتو اٿئي هن مهل وضو ڪرڻ ته ڀلا مران ٿو ته پاڪ صاف ٿي مران. سو مان تڏهن توکي چيو ته يار نيمڪ پيا ٿا کائون هن جو، مون کي ته ڏاڍو ڏک ٿو ٿئي. پر هاڻي زال ضد ڪيون ويٺي اٿس پر توکي به شرم ڪونه ٿو ٿئي جو ويٺو ٿو مستيون ڪرين. ڪڪڙ چيس ادا هاڻي هن جو پنهنجو عقل آ، هن جي ڪري اسان ڇو پريشان ٿيون. بيوقوف آ، بيوقوف آ. چئي مون کي ڏسي منهنجون 50 زالون اٿئي، ڪڪڙيون 50. چئي مون کي ڏسي منهنجون 50 زالون اٿئي. پوء ڪڏهن هڪڙي ڪاوڙبي آ، هڪڙي ڪاوڙبي آ ته وري مان ٻي سان هوندو آهيان، وري ٻي ڪاوڙبي آ ته وري ٽي سان هوندو آهيان. مان هڪڙيء جي ڪري جو ويهي پاڻ کي، ڀلا مون کي 50 زالون آهن، هڪڙيء جي ڪري ويهي پاڻ کي پريشان ڪيان. هي آ بيوقوف، هن وٽ زال آ هڪڙي، زال اٿس هڪڙي، سو انهيء جي اڳيان به ڪونه ٿي هلي سگهي هن جي. انهيء جي اڳيان به هن جي ڪونه ٿي هلي سگهي. مان ڏس ڪيئن 50 زالن سان پيو ٿو منهن هجان. مون سان ڪونه ڪاوڙبيون هونديون. مون سان به هنن جو جهيڙو هوندو پر پوء مان ڪنهن جي ڪهاڻي ڪونه ڪڍان. ڀلا هل تون ناهين ته ٻي. هن کي آهي به هڪڙي پر ان هڪڙي کي ڪونه ٿو سنڀالي سگهي. ان هڪڙيء جي ڪري پيو ٿو مري. بيوقوف. هن ۾ جي نه عقل هجي ته ائين اچي لڪڻن جي اهڙي مار ڏيس، اهڙي لڪڻن جي مار ڏيس جو اها مائي توبهه کڻي ڪري ته ابا مون کي اها ڳالهه نه ٻڌاء. پر هاڻي پاڻ نٿو ڪري ته اسان ڇو ان جو ويهي ڏک ڪيون. سوداگر اها ڳالهه ٻڌي پيو. آيو جو وضو ڪرڻ ته سوداگر اها ڳالهه ٻڌي پيو. دل ۾ چيائين هل ڀيڻا ان ڪڪڙ جهڙو به مون کي عقل ڪونهي ڪو. ڪڪڙ جهڙو به مون کي عقل ڪونهي ڪو. 50 ڪڪڙن سان پيو ٿو منهن ڏي، مان هڪڙي مائي آ، ڀلا جي اها وڃي ته ڍنڍ ۾ وڃي پئي، هي ڏي رب مون کي ملڪيت، جڏهن هن کي منهنجي ناهي ته مان ڇو هن جي ڪري پنهنجو پاڻ ماريان، مايون کٽيون آهن، مان وري ڪنهن ٻي سان شادي ڪيان، جڏهن هن کي منهنجو ناهي، سڀ چونس ٿا پيا، مان پيو ٿو چوانس، ته به ٿي چئي ته مر ته مر پر مون کي ٻڌاء ته برابر مان بيوقوف آهيان نه، جو انهي جي ڪري ٿو مان پنهنجي جان ڏيان. ڀلا مون کان ته وڌيڪ عقل وارو هي ڪڪڙ. هن وضو ڪونه ڪيو، اتان ئي ڇا ڪيائين جو ٻه ٽي لڪڻ پٽي، ٻه ٽي لڪڻ پٽي، هي سڌو آيو، ماڻهو ويٺا ها، زال کي چيائين ته هيڏي هيڏي، اندر اچ ته مان توکي ڳالهه ٻڌايان. زال کي چيائين اندر اچ ته مان توکي ڳالهه ٻڌايان. مائي اٿي. ماڻهن کي وري به ڏک پيو ٿئي ته ڀلا هاڻي ڳالهه ٻڌائيندس ته مري ويندو، ڳالهه ٻڌائيندس ته مري ويندو. هي به اندر وٺي ڇا ڪيائين، در ڪمري ۾ بند ڪري ڪڙو ڏئي اچي ٿو مائي کي لڪڻن سان وٺ. پهريون ته مائي نمونو ڪيو پر پوء جيڏي مهل جو هن وٺ وٺان لڪڻن جي ڪئي ته مائي وٺي دانهون ڪيون. چيائين بيهه ته مان توکي ڳالهه ٻڌايان. مائي چئي مان توبهه ڪئي مون کي نه ٻڌاء. چيائين نه بيهه ته مان توکي ڳالهه ٻڌايان. مائي مائي جون دانهون هجن توبهه هجي توبهه هجي. نيٺ مائي توبهه کڻي ڪئي. او ٻاهرين ماڻهن جو مائيء جون دانهون ٻڌيون نيٺ در کولي در ڀڃي اهي اهي اندر آيا اچي ٻنهي کي هنن کي ڇڏائين ٻنهي کي ڇڏائين. ابا ڏي خبر مائي چئي مان توبهه ڪئي مون کي نه ڳالهه مون کي ڳالهه نه ٻڌائي مون کي ڳالهه نه ٻڌائي. ابا توکي پهريون چئون پيا اسان هيڏيون توکي منٿون ڪيون سي پهريون چئون پيا ته پهريون جيڪڏهن اسان جو چوڻ ڪرين ها مڙس جو خيال ڪرين ها ته ڀلو نه هو. برابر هن مهل پادر هن هنئي ته هاڻي سڌي ٿي نه. پوء سڀ هو ويا هليا، پوء هو سڀ ويا هليا. سوداگر به باقي زندگي جا ڏينهن ڏاڍا خوشيء سان گذارڻ لڳو. سو وزير اها ڳالهه ڪري ڌيء کي چيو ته امان، توسان به متان اها چئي گڏهه واري ڳالهه. گڏهه ڪئي ان سان ڏاند سان نيڪي، تون ٿي چئين ته مان به ڪيان ٻين سان نيڪي، سو متان توسان به اها گڏهه واري ڳالهه نه ٿي وڃي. ڇوڪري چيس بابا ڇا به ٿئي ڇا به ٿئي پر مان بادشاهه سان شادي ڪندس. مان توکي قسم ٿي وجهين بابا مون کي اميد آ ته مان بادشاهه کي ان ظلم کان روڪيندس. وزير ڏٺو ته هاڻي ڇوڪري مڃي مڙي ڪانه ٿي. اتي وري اهو به ٿئيس پيو ته پڻا بادشاهه هيڏو ظلم ڪري ٿو جتي ڀلا هيتريون مري ويون آهن ٿي سگهي ٿو منهنجي ڌيء هن کي ان ظلم کان باز ۾ آڻيس. هن کي ايترو پاڻ تي ڀروسو آهي. ٻيا ته ڊڄن ٿا هيء پاڻ ٿي چئي ته مان بادشاهه سان شادي ڪيان. ٿي سگهي ٿو ان ۾ به ڪا الله سائين جي حڪمت هجي. معنيٰ اسان جي ڪري بادشاهه ان ظلم تان لهي وڃي. هن ڌيء کي تيار ڪيو، ڌيء کي تيار ڪيائين ته بس هل، ڇو جو بادشاهه پاڻ ته ڪڏهن ڄڃ وٺي ڪونه ويندو هو نه. چيائين وا هل ته هلي بادشاهه سان تنهنجو نڪاح ڪرايان. هن کي ڏاڍو تيار ڪيائين. هن ڇوڪريء پنهنجي ننڍي ڀيڻ کي سمجهايو. هن کي چيائين آڌي رات معنيٰ سومهڻي کان پوء رات معنيٰ اونداهي رات ٿئي مان تو ڏي نياپو ڪندس. مان تو ڏي نياپو ڪندس، مان جيڪو پروگرام ٺاهيو آهي، مان تو ڏي نياپو ڪندس، اچجان. هن چيو صحيح آهي. هي پنهنجي ڌيء کي تيار ڪري، سڄو تيار ڪري ۽ پاڻ سان گڏ کنئينس، پاڻ سان گڏ کنئينس، سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چيائين بادشاهه سلامت اڄ سڄي تر گهميم، سڄو تر گهميم، پر ڪٿان به توهان جي لاء ڪنوار نه ملي سگهي، سو ان جي ڪري مان پنهنجي ڌيء کي توهان جي ڪنوار ڪري وٺي آيو. بادشاهه چيس ڀاء هاڻي اها تنهنجي مرضي باقي خبر اٿئي مون ۾ اميد نه رکجان مون ۾ اميد نه رکجان ته ڪو تنهنجي ڌيء کي مان ڇڏيندوسين مان مون وٽ جيڪو پروگرام آهي سو آهي صبح جو تنهنجي ڌيء مئل هوندئي تون منهنجو وفادار وزير آن پر اها خبر هجئي ته منهنجو قسم کنيل آ تنهنجي ڌيء مئل هوندئي هن مهل به سوچ هن مهل به سوچ مون کي شادي ڪرڻي آ يا ٻئي هنڌان ڪٿان ڪا وٺي آ، پر جي پنهنجي ڌيء آندي ٿي ته متان مون ۾ اها اميد رکين ته بادشاهه منهنجي وفادارن جو قدر ڪندو ۽ منهنجي ڌيء کي ڇڏي ڏيندو. منهنجو قسم کنيل آ، مان صبح جو ماريندومانء. وزير کي دک به ٿئي پيو، پر پنهنجي ڌيء جو هن کي مجبور ڪيو هو ۽ ڌيء هن کي آٿت ڏنا ته الله ڪندو ته بابا مان هن کي انهيء ظلم تان باز آڻيندم. وزير دل پڪي ڪري بادشاهه کي چيو، بادشاهه سلامت هاڻي جيڪا هن جي حياتي هوندي، ڀلا توهان تان قربان. ابا نڪاح ٿي ويو، نڪاح ٿي ويو. هر ڪو ڏسي پيو ڄڻ هر ڪنهن کي ڏک پيو ٿئي ڇو جو خبر هئي ته بادشاهه ائين ڪندو آهي. پر بادشاهه وزير مان به نه مڙيو. ڇو بادشاهه اهڙو ٿي ويو آهي؟ پر سائين بادشاهه کي ڪير چئي؟ بادشاهه کي ڪير چئي؟ آخر با نڪاح به ٿي ويو، هر شيء ٿي وئي، هر شيء ٿي وئي. جڏهن رات جو چڱو ٽائيم گذريو، وزير آيو گهر، ڏک به ٿئيس پيو، روئي به پيو. ڏک به ٿئيس پيو، روئيس روئي به پيو. موٽي آيو. هاڻي انتظار ۾ هجي ڇو جو هن چيو هوس ته مان پنهنجي ڀيڻ جي نياپو ڪندس. ڪجهه ٽائيم رکي هن ڇوڪريء چيس ته بادشاهه سلامت توهان جو جيڪو پروگرام آهي مان توهان کي ان کان جهليان ڪانه ٿي. توهان منهنجي پيء کي به چيو. ظاهر آهي مان سوچي سمجهي توهان وٽ آئي آهيان. توهان ڀلي مون کي صبح مارجو. پر هاڻي هڪڙي ڦاسي واري جي به ڳالهه ٻڌبي آهي. منهنجي هڪڙي خواهش آهي جيڪڏهن منهنجي خواهش پوري ڪيو آخري خواهش توهان منهنجي پوري ڪيو ته مان عرض ڪيان. بادشاهه چيس ها ٻڌاء. چي ته منهنجي آخري رات آ. منهنجي آ ڀيڻ. اسان پاڻ ۾ گڏ هونديون آهيون. سمهون به گڏ، کائون پيئون به گڏ. اڄ ئي پهرين رات آ جو اسان پاڻ ۾ ڀينر ڌار ٿيون آهيون. هاڻي هوء ائين سمجهه ته هوء به پئي روئندي هوندي، کاڌو پيتو ڪونه هوندئين. منهنجو به سڄو ساهه ان ڏي ٽنگ آ. سو هاڻي بادشاهه مون کي موڪل ته ڪونه ڏيندي جو مان اوڏانهن گهر وڃان. مان هاڻي آئي آهيان تنهنجي نڪاح ۾. پوء صبح ڀلي تون مون کي مارجان. پر هاڻي منهنجي آخري التجا اها آهي ته مون کي اجازت ڏي ته مان پنهنجي ڀيڻ کي گهرايان. مان پنهنجي ڀيڻ کي گهرايان ته اڄوڪي رات باقي جيڪي گهڙيون آهن ته مان پنهنجي ڀيڻ سان ڪچهري ڪيان. مان پنهنجي ڀيڻ سان ڪچهري ڪيان. بادشاهه چيس دل ۾ سوچيو بادشاهه ته هاڻي انهي ۾ ڪهڙو مسئلو ڀلا هاڻي مرندي ته اونئن ئي بادشاهه جو ارادو پڪو هو بادشاهه چيو هاڻي مرندي ته اونئن ئي ڀلا هاڻي آخري اميد اٿس ڀلا آخري اميد اٿس صحيح بادشاهه چيس ٺيڪ آ مون کي ڪو اعتراض ناهي. ۽ تون ڀلي پنهنجي ڀيڻ کي گهراء. ابا نوڪر نوڪر موڪلين، هوء ڇوڪري ته اڳئي تيار ويٺي، ڇوڪري ته اڳئي تيار ويٺي، ان کي چين ته با توکي پنهنجي ڀيڻ گهرايو آهي. هيء اڳئي تيار ويٺي، تڪڙي تڪڙي آئي اچي ڀيڻ سان ملي، ٻئي ڀينرون پاڻ ۾ مليون، ٻئي ڀينرون پاڻ ۾ مليون. بادشاهه به ويٺو هجي، بادشاهه به ويٺو هجي، هي ٻئي ڀينر پاڻ ۾ مليون، هاڻي ويهي پاڻ سان حال احوال ويٺيون پيون ڪن. پهريون ته ويٺيون پيون جيئن مايون سس پس ڪنديون هيون. بادشاهه به چيو ته ظاهر هاڻي هڪ ٻئي سان اهي گهر جون ڳالهيون يا موڪلائڻ جون ڳالهيون ڪنديون هونديون، ڇو جو خبر اٿن ته مان صبح هن کي ماريندس. نيٺ اهي اڌ ڪلاڪ کن اهي پاڻ ۾ اها سس پس واريون ڳالهيون ڪري، اتي ننڍي ڀيڻ هاڻي پاڻ ۾ هنن جي ٻنهي جي سيٽنگ هئي. ننڍي ڀيڻ وڏي ڀيڻ کي چيو ته ادي هاڻي آهي قسمت جي ڳالهه صبح ته بادشاهه اونئي توکي جيئن ٻيون ماريون اٿئي توکي اونئي ماريندو هاڻي سڄي رات ائين چپ ڪيون ويٺا هجون رات ڪيئن گذرندي موت اڳيان سجهي ٿو اها رات ڏاڍي ڏکي گذرندي سو ادي ڪا مونکي ڳالهه نٿي ٻڌائي وڏي به آهين ڪا مونکي ڳالهه ٻڌاء ته ڀلا جيئن ٽائيم گذري تنهنجو به ٽائيم گذري توکان به ٿورو ان مرڻ جو خيال لهي ۽ منهنجو به خيال مٽ ٿئي ۽ ٽائيم به گذري مونکي ڪا ڳالهه ٻڌاء هن وڏي ڀيڻ چيو ته بادشاهه سلامت جي اجازت ڏي ته مان توکي ادي ڳالهه ٻڌايان. وري ننڍي ڀيڻ بادشاهه کي چيو ته بادشاهه سلامت صبح تو ائين مارينديس، ڀلا اسان ڀينرن کي پاڻ ۾ ڪچهري ڪرڻ ڏي، پر تون به ڀلي ٻڌ، جي اسان کي اجازت ڏين ته مان پنهنجي ڀيڻ، منهنجي ڀيڻ ڏاڍا ڀلا قصا کڻندي اٿئي، مون کي روز رات جو ٻڌائيندي هئي. جيڪڏهن تون اجازت ڏين ته منهنجي ڀيڻ ڪو قصو کڻي ته جيئن ڀلا ٿورو وقت ائين صحيح گذري نه ته هي هيڏي رات آئي اها ڪيئن گذرندي ڇو جو اڳيان موت پيو ٿو ياد اچي اها رات اسان جي ڪيئن گذرندي تنهن ڪري جي اجازت ڏين ته منهنجي ڀيڻ قصو کڻي بادشاهه کي به گيڙ اچي ويو بادشاهه به چيو ته ها صحيح آهي صحيح آهي ٺيڪ آهي جيڪڏهن توهان انهي ۾ آهيو ته ڀلي تنهنجي ڀيڻ توکي ڪو قصو کڻي ٻڌائي قصو کڻي ٻڌاء. هاڻ جو بادشاهه به اجازت ڏنن ته وڏي ڀيڻ چيس ته ادي توکي مان هن مهل ڳالهه ٿي ٻڌايان سوداگر ۽ ديو جي سوداگر ۽ ديو جي ڳالهه ٿي ٻڌائين چئي ته ها بادشاهه سلامت ٻڌ سوداگر ۽ ديو جي ڳالهه هاڻي بادشاهه به هن ڏي ڪن ڏئي پيو ٻڌي بادشاهه سلامت هاڻي ڳالهه ٻڌ سوداگر ۽ ديو جي هاڻي سوداگر ۽ ديو جي ڇا ڪهاڻي هئي اها سڀاڻي کڻنداسين.